بیننده های عزیز سلام، خدا کنه که جور صحتمند سر حال باشین. دوستای عزیز سلام، خدا کنه جور صحتمند باشید. مو آرزو جان امروز در لب دریای سنگماشه استه، سر پل سرکاری، و مو آرزو جان یک تصمیم گرفته، اینجا یک رستوران وا شده، رستوران لب دریا، بسیار یک جای زیبا، سرسبز و فضای آزاد. و مو آرزو جان هم تصمیم گرفت که امروز بری در رستوران نان خورده لب دریا. باش که چطور میشه بری؟ از شما می‌خوای تا آخر مور بیننده باشین. مو بری رستوران، چند مدت شده وا شده، البته چه غذاهای خوشمزه داره. خب، و مو تصمیم، مو دیگه چیز نه می‌خوایم بخورم و پشت برگر قدر ریق شدم، احتمال داره برگر دیشته شد. امزو اینجا مو آرزو از خانه تصمیم گرفت که بای برگر خورده بری آرزو. در هوای آزاد. هوای آزاد. و دوستای عزیز، اگر شما خواستین می‌تونین لب دریا باین. و اگر ویدیوهای از مو آرزو خوش آمد، لایک کن، شیر کن، کامنت بدین، سابسکرایب کید و این ویدیو رو تا آخر بیننده باشید. خدا خیلی. دوستای عزیز، مو لب دروازه رستوران لب دریا رسته و شما مور بیننده باشید. مو داخل موری و شما باید اگر خواستید. سلام. سلام. خوبین، بخیرین؟ بخیر، خیر. تشکر، شما خوبین؟ آرزو بل چوکی نمیشی، او طرف میشی بیا. خب. باش ما اول کفشای خو لوت کنم. خب دوستای عزیز، قسم که شما شنین مو در داخل رستوران هستی و یک جای خیلی قشنگ را آردین قد آرزو انتخاب کردیم. ما برگر. از خانه که برگر که ده تا میمنه. خب خبر دیگه غذای دلخواه ما دیگه. خب. برگر دارین نرو؟ بله. یک دو دانه برگر بخشید مو بینیم. ما برگر. چطور میشه؟ آره. تشکر. ما دست ششتم. خوب مزه میده. خوب مزه میده. قرار بود خوب مزه نده. باش که دوستای عزیز، آرزو بخوره مزه‌ش باز مگه. خود ما مزه‌ش بخشش میگیم که چی رقم یک مزه میده. چی بی؟ اینجا رقم جالبه نه، ترکال شی سرخه، بخی خود دم آدم را سرخ میشه. ما سرخ شده؟ این کیچه برم بخی رنگش دیگه رقم کده. این رنگ از این خمه است. باش که بسم الله. چطور بود؟ دیگه درست کنم؟ نه تشکر، بس. بس هم یک چند روز را. یک چند روز. چند روز دیگه نان نمی‌خورم. صبا تا چاشت. خب دوستای عزیز، ما فرزانه جان نان را خوردی، البته برگر خوردی، خیلی هم خوشمزه بود. چطور بود فرزانه؟ البته از نظر از من خوشمزه بود، نمی‌فهمم فرزانه مزه داد یا نه. مزه داد که قاب بخوردم. خب نوشی جان تو. دوستای عزیز، جایش خالی و اگر شما هم خواستید می‌تونید باین لب دریا. یک رستوران عالیه از هر لحاظ خو و از همه مهمتر یک فضای بسیار زیبا. فضایش خیلی قشنگه، هوایشی. هوا بسیار هوا. خب دوستای عزیز، مو فعلا در پالوی مسئول ازی رستوران هستیم و می‌خوایم قنجقه شی زیادتر گپ بزنیم. سلام. سلام، خوش آمدین. خوش باشین، خوبین؟ تشکر، زنده باشین. شما خوبین؟ تشکر. میشه از اول خود خو را معرفی کنین بلده بیننده های از ما؟ زنده باشین. من نورالله هستم، مسئول رستوران. مسئول رستوران. خب چند مدت میشه رستوران رو باز کردین؟ 3 روز مش فعال کردیم. 3 روز. البته این رستوران قبلا هم فعال بود یا نه؟ قبلا هم فعال بود، خو این فقط در هوای بهار فعال است دیگه، زمستان نیست. تا که هوا گرم است. بله. رستوران است، چون رستوران فعال. لب دریای، در تابستان زیادتر. فضایش خوبه دیگه، اینجا فضا لب دریا. چطوره در این 3 روزی که در اینجا کار کدین، مشتریای شم چطوره؟ خلاصه مردمایی که در اینجا چکر مایه خود گون چی دیگ مونه مایه در اینجا در رستوران؟ بعضیاش خوبه دیگ مونه، بعضیاش اینجا مشتری مایه دیگه. مشتری خوبه. رقم باشه، اول کار است. اول کار یک ذره مشکل است. تا مردم بلد شه، فعلا خو مردم بلد نیه، تازه فعال شده دیگه. نه، باز خیلی ها کسی بی‌خبره. بی‌خبر، بله. کل از ما آرزو هوشیار نیه که تمام جای بگرده و رستوران رو پیدا کنه. بله. البته ما فکر می‌کردیم بسته، باز زمان یک روز تیر می‌شدی، باز دیدم که باز شده، باز ما هم تصمیم گرفتیم که باید رستوران کنیم نان خوردو. بله. و خب، درباره غذاهای خو بگیم، چه چیز؟ غذا. البته ما اونجا که برگر خورده پرسان نکردی. ما فعلا اینجا برگر درست مونیم، چیپس است، تخم مرغ است، جگر است. خب. فعلا هم چهار چیز فعاله دیگه. چند نفر کار مونیم اینجا؟ سه نفر است. سه نفر. آشپز شی کیه؟ آشپز خودم است. خب، خوب است. آقای آشپز خود چی گپ می‌زنه دیگه. خب، البته برگر که ما خوردی خیلی خوشمزه بود. تشکر. و شما اینجا که مثلا چای مونین، خلاصه دیگ مونین، آوی خوردن چرا از کجا مونین؟ آو چشمه است. دریا خی آوش هم کم منده. یا برای آو پوشی خوبه، برای اینجا که بوشی. دیگه برای خوردن از چشمه آو میریم. خب. آو صاف پاک. خب، شما چطور تصمیم گرفتین که اینجا رستوران واز کنین؟ والا اینجا به خاطر که فضایش خیلی خوبه، جایش خوبه، سرسبزه، هوای تازه داره، لب دریاست، خیلی خوبه. به او خاطر دیگه تصمیم گرفتیم که اینجا برگرخانه رو فعال کنیم، رستوران. به نظر شما مشتریای شم روز در روز زیاد شده موره یا کم شده موره؟ فعلا خوبه، نه، الان از روز اول مشتری داشتیم. خیلی خوبه. مشتری ها شبیه از مو و آرزو دیگه. نه، اینجا مشتری دیگه میایه، فعلا. کسایی که مثلا از جاهای دور میایه اینجا چکر، خوب و تانوس خبر نداره، نه؟ وقتی که باید خبر شونه، باز موره قد یک چند نفر دیگه موگه، خلاصه وا خبر میشه. همونطور که آدم مردم ها که چکر باید، باز میایه دیگه، مشتری زیاد میشه و انشالله موفق باشه. تشکر لالای جان از اینکه وقت دادین. اگر شما کدام گفتنی های داشته باشین بخش بیننده ها. تشکر، زنده باش. دوستا رو بگید که بعد مون اینجا رستوران واز کده، بی‌خبر نباشید که یک آره، ما در خدمت شما. جمع کدو باشه شما خبر شوید. نه، زنده باشه. یک پیام دارم بخصوص برای خانواده ها، جای خوبی است برای چکر، برای نان خوردن، لب دریا، فضای آرام است، خیلی خوبه که بیاین اینجا. خب، من پیشتر می‌خواستم پرسان کنم که شما خانه شم اینجا نزدیکه یا نه، این رستوران شاو و روز وازه فقط یک از طرف روز؟ ما می‌خواستم اینو پرسان کنم، یک دفعه سوال من زیاد. رستوران که است شبانه هم فعاله. خب. به خاطر که شب خود ما اینجا هستیم. خب. 24 ساعته. 24 ساعته فعاله. فعال است. خب، دوستایی که ویدیو رو سیل مونه، البته ما خواستیم تماشا بودیم نشد، ویدیو رو سیل مونه، باید اینجا رستوران 24 ساعته در خدمت شما و لالای هم که خود آشپزه، غذاهای خوشمزه بلده شم درست مونه. و او ده دوستایی که تا به حال خبر نداره که رستوران لب دریا واز شده، خبر شید. مو چون مو آرزو همیشه در جستجوی چیزایی هستی که شما بی‌خبرین و خبر شید. شبیه از میگم مژده مژده، واقعا مژده. شما باید در اینجا نان بخورین. مو آرزو خوردی، خوشمزه بود. تشکر، خیر می‌بینیم. سلامت. تشکر شما. از وقت دادین. غذای شما بسیار مزه‌دار بود. سلامت باشید. تشکر، زنده باشی، بخیر باشی. تشکر. خب دوستای عزیز، مو آرزو جان نان رم خوردی، قنجغه صاحب پیشم گپ زدی و اگر شما خواستین می‌تونین بایین. ای بود ویدیو امروز از مو که از لب دریا بخش شم تهیه کدی. از رستوران که از رستورانی که نو واز شده. اگر شما خواستین بایین، خود خویش به زحمت نکید، دیگ میگ نه، همونجا بایین غذای تیار کده بخورید و 24 ساعت در 24 ساعت در خدمت، لذت ببرید. تشکر که تا حال مور بیننده بودید. ای بود ویدیو امروز از ما تقدیم شم کدی. تا ویدیوهای بعدی شمور به خدای یکتا میسپاری. الله حافظ. خدا حافظ.